السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ وشے، برابر ہے، خیریت ہے؟ حنیف کلات ٹیلرز ہمشیں؟ بالکل واجہ، تو شریں جاہے اتکگے، ہمشیں۔ ماشاءاللہ، اشی شوقیں شوقیں گد ہاو۔ منا کاٹن ضرورت ہیں۔ ماشاءاللہ، شوقیں جاہے اتکے، کاٹن من کرا شوقیں شوقیں است۔ منا انچیں کاٹنے بدے کہ استری ملوٹی۔ واجہ کاٹن جلوہ و کرنچیں۔ ماشاءاللہ، سمجھداری ہے۔ ہاں، بالکل۔ انچیں کاٹن ترا پیش داری، تی دل وش بی۔ آؤ گڑا صبر ہے، پر گلیں چاروکاں ہم حال دیاں۔ آؤ۔ گلیں چاروکاں ادا کیچ ٹاورا، ماشاءاللہ، حنیف کلات ٹیلرز دکان ہستیں۔ ادا وڑ وڑیں ترا گد رسی۔ اور آ گپا یلہ کن سیل۔ سیل ہے ہو۔ 300، 350، شریں شریں گد ترا رسی، یک مناسبیں قیمتیا۔ اور کاٹن توکا استیں، سیلا چہ بغیر سادہ استیں۔ ماشاءاللہ، کجام کجام گد۔ شما یک برے بیا اے دکان گداں بگندے، اے گد اچھا چوشیں زبردستیں گد۔ اچھا، ماشاءاللہ، بنا قابل وشیں چیزاں نا۔ اے گدا شما بگندے نا، نوکیں ڈیزائن گدا آورتا بابا۔ آؤ جان۔ ادا لازم بیائے، وزٹے بکنے۔ ہر یک براتے بے ویڈیو چارگائیں۔ حنیف کلات ادا کیچ ٹاورائیں۔ شما الم بیائے، گدا شما گندے، شمارا انشاءاللہ دوست با۔ سلامت باتے، ندروں۔ چونیں شوقیں بوٹاں، بلے من گران ءَ زرتاں 5000 ءَ۔ من دل نوشی شاں پادا کاں، من دل وشی شاں کیسگا کاں بچکار۔ اچھا، برو پچکاں۔ اے لائق پادا نہ، لائق کیسگا یاں۔ کیسگا ہم جاگہ کناں۔ السلام علیکم واجہ شفیع محمد۔ وعلیکم السلام۔ شفیع محمد، وتی سنگت سوالی ءَ سرپد کن، یک روچے منی دماغ خراب بی، من ایشی ءَ گوں سک میڑاں۔ ہجو زاناں چے بتا، تو مدام گوں واجہ سوالی ءَ بند گلائیش ئے۔ من وت حیراناں، برے منا جاں، برے منا گوشی، برے منا گوشی تو منی باگ ءِ لیمبو سستگاں، برے گوشی منی سائیکل ءِ گوات تو اوشینتگاں۔ تئی دوا ہمشے نقص، شیطان، شیطانی مکن، سوالی کار ءَ کار مدار۔ بچار شفیع محمد، سوالی تئی سنگتیں، سرپد کن۔ منا جنت، منا گوشیت، منا مڑی گوں، بلے من انگتاں برداشت کناں۔ بلے گپ دو نہ بی، برے منی لوگے ناما گی، برے منی پتے ناما گی۔ یک روچ منی شیطان ہراب بی، تل تل کنی من۔ شریں پجو، ترا ما یک گپے گوشاں۔ لوگ ءِ جوسر مشین خراب بی، استری خراب بی، ٹی وی خراب بی۔ تو ہچبر دیستہ مردم اشاں بد رد کن یا لٹی زوریت اشاں جنت؟ ظاہریں بد رد کمپنی کنگ بیت۔ کمپنی ءَ مردم خراب گوشیت۔ دیم ءَ تو وت سمجھداری ئے۔ تو سمجھا؟ نہیں، تو سمجھا نہیں۔